سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ کوئٹہ ڈیولپمنٹ پروجیکٹ ءِ بابت ءَ یک ہاسیں دیوان چیف منسٹر سیکرٹریٹ ءَ برجم دارگ بیتگ۔ دیوان ءَ کمشنر کوئٹہ شاہ زیب کاکڑ ءُ پروجیکٹ ڈائریکٹر محمد رفیق بلوچ ءَ بریفنگ داتگ ءُ گوشتگ کہ منصوبہ ءِ تہا شش ترقیاتی منصوبہ سرجم بیتگ ءَ، جبکہ گیش شش روکیں سال دسمبر داں سرجم کنگ باں۔ پنجگور ءِ دمگ سوردو ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں یک لوگے سرا ارش کتا، ارش ءِ سبب ءَ چار مردم بیران بیتگ، جبکہ یکے ٹپی۔ پولیس بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی تہا کماش ءُ دو بچ ہواراں، آہانی سیادی گچک ءَ چہ گوشگ بوگ ءَ۔ بلوچستان ءِ جتائیں دمگاں طوفانی ہور بوتگ، چریشی ءِ سبب ءَ بولان ءِ جہلیں دمگ آپ ءَ گپتگاں۔ لیویز کنٹرول روم ءِ ردا ہار ءِ جاوراں بی بی نانی پل ءِ 20 فٹ بار ڈبتگ۔ بلوچستان ءِ ضلع کچھی ءَ ہم تیز ہور برجاہیں، بولان ندی ءَ سیلابی ریلہ اتکگ، چریشی ءَ کوئٹہ سبی شاہراہ بند بوتگ۔ بلوچستان ءِ بازیں دمگ ءَ موبائل فون انٹرنیٹ سروس دو ہفتگ ءَ چہ بند بوگ ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ ایں۔ شہریانی گوشگ ایں انٹرنیٹ سروس ءِ بندش ءَ چہ صوبہ ءِ نودربر آن لائن کلاس گپت نہ کناں، جبکہ فری لانسنگ ءُ آن لائن کاروبار ءَ چہ وابستہ مردم باز جیڑہانی دیمپان اَنت۔ صوبائی حکام ءِ ردا mobile phone internet service security خدشہ ءِ سبب ءَ 31 اگست ءَ بند باں۔ کراچی ءَ ہور ءَ پد جتائیں دمگاں لین ءِ فراہمی معطل، ربالکار ءِ ردا تیز گوات ءِ سبب ءَ برقی آلات ءِ کارمرز ءَ احتیاط کنگ بہ بیت۔ کے الیکٹرک ءِ ربالکار ءِ گوشگ ایں ادارہ ءُ قیادت عملہ متحرک اَنت، جاور حال ءِ چار ٹپاس زیرگ بیگ ءَ۔ 2100 ءَ چہ 1750 ءَ چہ گیش فیڈر ءَ چہ بلا تعطل لین ءِ فراہمی برجاہ ایں۔ ملک ءِ جتائیں شہراں 5.2 شدت ءِ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا اسلام آباد، راولپنڈی ءَ ہوار پشاور، مانسہرہ، ایبٹ آباد ءُ کشغر ءَ ہم زمین چنڈ مارگ بیتگ۔ چریشی ءِ سبب ءَ شہری ترس ءُ بیم ءِ آماچ بیتگاں۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ جہلانکی 190 کلومیٹر بوتگ۔ آئی ءِ مرکز ہندوکش ریجن افغانستان بیتگ۔